الرجیم بسم اللہ الرحمن الرحیم ای بلوچستان میڈیا نا نمائندہ کلاتان میردوز معظم ننا دا بے روزگار نوجوان تحریک نا سنگتاک ونا والمس لانگ مارچ کرے سور بے روزگاری نا خلاف اور ننا اسپتالاک ننا علاقہ ملچہ بلوچستان 72-73 سالان پسمان دے تو دا نزدیا لانگ مارچ کینسل کریر تاریخ نزدیا تاریخ تسور داس دوبارہ دا نزدیا لانگمان رائے عرفین سنگتا تان جیلم تینا رائے. السلام علیکم. ای بازنا منت واروٹ میڈیا غنی بسوس ننا سنگتا تے ننا ایلوم تے ہرا کے تولوک نن تو ورناک سنگتا کی ایلوماک ناٹی منن ٹیم تی سور دائید بزرگٹی اسی لانگ مارچس نن کرین تینا ہرا کے اکاتا زیگا کہ نن تینا اکاتی خواہسن تینا بلا تیان اسی لانگ مارچس کریں ڈی جی صاحب ننے 15 دینا ڈیٹ تھس وہ 15 دینا ڈیٹ ہم ننے آنے نا چھٹا وہ کا پد ننا سی لانگ مارچس پین کریں اندہ کلاتٹی کہ ننے یا پیشن نا سے وزیرس بسسک ننونا مونا سنگتا گاڑی نا تھا مونا انارک وہ اندہ توار کرے کہ نم کسی ووٹ تسنوری نم اموڑائیں بو نن تو ووٹ الحمدللہ دا ورنہ کل ووٹ تسن دانتس پدان تولو کو دا کستا چناف کل تا بلونو شناخت کارڈ رہی تھا چیک کرو تا اور رٹمی کو ڈی سی صاحب نانے واللہ 15 دینا مولتس 15 دے آنفت نم بابو نمارا اکا کو نن اوفتے ایتنا نمیں لیکن وہ 15 دینا ڈیٹم ختم مس اینو پدا ایدن ایرٹمی کو دے سنگتا تا باز منت واروٹ کہ ننے ٹائم تسر دا اید بزرگا جاتے ٹی تینا اوراتے تینا سنگتا تے تینا ماول اللہ پدا تینا اکاتا رندٹ بسر کلاتا ٹی ارانا ایم این اے صاحبے آغا بیب شاہ محمود شاہ صاحبہ انان اراغاتا ملیں کے تو نن تو نن توسک آلا والی مسن تینا نمبر اننے تھس باقاعدہ موبائلات تینا نمبر ارے او پائی کن تو اچھا نیتو اف کن تو اف آلا دیر تو نو پارین تا بائی ننے کسرس پا ننے اندنو کسرس رغام کی ننمو منزلہ کا نن داخ بسن داخ مونی ننگ چانے لیکن ننا باز اوفتا باز میرا بانی نن عزت تسر ننا مونا بسر لیکن نن تینا اکاتی اوفتیان ارالت تٹھوائن نن داسا نئے پدی مرے نئے نن کرے لالچ سٹی تمنا ننا غریب عوام سے غریب علمو کلان زیادہ صوبہ بلوچستان کلات شہر برباد پین تو کل شاک سیو نانی میں ڈیٹ نزدیا ڈیٹ تینگٹو دانا زیان نما منصوبے دوبارہ لانگ مارچ کرے کس نما ڈیٹ تس گڑا دا سا دوبارہ کرا کہ نن ڈیٹ تس نن ڈیٹ رو نن کرا لانگ مارچ نن تینا لانگ مارچ پھرن کے رفم پدا نن تینا ارا کہ ننا اسٹاپ ارا کہ ننا بلاتا جاگا کو پدا نن ہمیں گیٹا نوں تینا توما کا دیوتیٹ نن ٹک ٹک کرون پیرغوم پیوم تیٹی گڑا نن کس گلکے نن کس اخلاق گلکے نن کس کرے دارا کی شعورت مرو پای دافت اخلاق کف دافت کرے ادب افنان ارگڑا جی کریں جان کریں محبت کریں ارگڑا کریں لیکن پو مفسے لیکن داس افتے پو مرو یہ ارسنا تورا غینان ارسٹی تا پارین داس ننا ارا